السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیانہ۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک، فیس بک پیج مٹھی جھوک، ٹک ٹاک اکاؤنٹ مٹھی جھوک۔ سنگت ڳالھ ایویں تساں سمجھو جیویں سنگت ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ سنگت ویڈیو سکپ نہیں کرنی، اڄ ٻہوں ہی مزہ آوݨ والا ہے ویڈیو والا۔ ساݙے نال ساݙے ٻہوں پیارے دوست عثمان بلوچ فرام جھنگ توں ساݙے نال ہن پئے، اوندا انٹرویو گھندے ہیں تے مزاحیہ سوال اوندے نال کریسوں تے گپ شپ لینے ہیں۔ سنگت تہاکوں چس چوینے ہیں، سنگت انجوائے کریسو۔ السلام علیکم عثمان بلوچ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ وعلیکم السلام، الحمدللہ ٹھیک ٹھاک، آپ سݨاؤ؟ ٹائٹ فٹ ہو؟ بس ٹھیک ٹھاک۔ کیویں اڄ کل گرمی؟ ساݙے علاقے اچ تاں ٻہوں گرمی زیادہ پوندی پئی ہے، تہاݙے علاقے اچ کیویں گرمی؟ جھنگ دے وچ کیویں گرمی ہے؟ جھنگ اچ فی الحال تاں ہݨ سردی ہے موسم، کیونکہ پہلے تن چار دن ہو ڳئے بارش بڑی آئی ہے۔ پہلے گرمی سی لیکن ہݨ تن چار دن ہو ڳئے سردی ہے۔ سردی ہے، ٹھیک ہے۔ جھنگ دا علاقہ کیویں ہے؟ یعنی کہ سمجھو زرخیز ہے، پکا ہے، کچا ہے، ریتلا علاقہ ہے، کیویں دا علاقہ ہے تہاݙا؟ جھنگ دا علاقہ الحمدللہ سرسبز ہے، اتھے بڑی کاشتکاری ہوندی ہے، گندم دی، باقی مکئی دی اور باقی کماد دی، اتھے بڑا ہوندا ہے۔ سرسبز علاقہ ہے، خوبصورت علاقہ ہے، سمجھو۔ اچھا، جھنگ دے علاقے دے لوک کیویں ہن؟ خوش مزاج ہن، پیار محبت کرݨ والے ہن یا دشمنی والے ہن یا سخت مزاج ہن، کیویں ہن؟ جھنگ دے لوک ساکوں تے بڑے پیارے لڳدے ہن، باقی الحمدللہ اخلاق وی اچھا ہے ساریاں دا۔ پیار محبت ونڈݨ والے لوک ہن۔ صحیح ہے۔ اچھا، تساں اے ݙسو کہ جھنگ دے وچ کیڑھی شے مشہور ہے؟ جھنگ دے وچ دریا بڑے مشہور ہن دو، دریائے چناب۔ ٹھیک ہے۔ باقی باہو سلطان دریا۔ ٹھیک ہے۔ اے دوویں اتھوں ہی رلدے پئے ہن۔ تے باقی جیڑھا نا، تہاݙے تعلیم کتنی ہے؟ میری تعلیم میٹرک۔ میٹرک ہے۔ اچھا، اے میٹرک دے دوران یا سکول کالج دے دوران تہاکوں کہیں نال پیار تھیا ہووے، کہیں نال محبت تھئی ہووے یا تہاکوں کوئی دھوکا ملیا ہووے؟ دھوکا ہی ملیا ہے، پیار وی تھیا ہے۔ اچھا، کتنی کلاس اچ تہاکوں پیار تھئے، کتنی کلاس اچ تہاکوں دھوکا تھئے؟ 2 سال اچ بڑا کچھ ہی ہو ڳیا۔ اچھا، 2 سال دے وچ۔ ہاں جی۔ تے اے پیار محبت کیندے نال تساں کیتی؟ یعنی کہ کوئی کالج دی لڑکی ہئی یا لڑکا ہئی؟ نہیں، لڑکی نال ہی ہوئی ہے محبت، نویں کلاس اچ۔ نویں کلاس اچ۔ ہاں جی۔ تے اے جیڑھا ہے ولا دل کیویں ترٹے تہاݙا؟ دل بس دھوکا دے کے چلی ڳئی۔ چھوڑ کے لڳی ڳئی ہے؟ ہاں جی۔ ٹھیک ہے، ول ہݨ اوندے بارے تساں کیا آکھݨا چاہندے پئے جیڑھی تہاکوں چھوڑ کے لڳی ڳئی؟ میں اوندے بارے کہݨا تے کچھ نہیں چاہندا، لیکن میں کہنا کہ یار توں تے بس 1 سال 2 سال آئی، ساکوں اپݨے پیارے پھسا کے بعد وچ چھوڑ کے چلی ڳئی۔ چھوڑ کے چلی ڳئی۔ اوندی وی کوئی مجبوری ہوسی؟ مجبوری سی، ہوسی کوئی یار۔ صحیح۔ ٻیا تہاݙی کوئی لائف وچ کوئی ایہو جیہاں واقعہ گزریا ہووے جیڑھا تہاݙے دل کوں ٹھیس پہنچی ہووے، دل تہاݙا ترٹا ہووے؟ ہور تاں ایسا کوئی واقعہ نہیں ہے، ہک ہی واقعہ ہے جیڑھا اڄ تائیں یاد ہے بڑا ہی۔ او تاں وت یاد ہی رہوݨے نا۔ اچھا، تساں اے ݙسو کہ تہاݙا او پہلا پیار ہئی یا ݙوجھا، تریجھا، چوتھا؟ نہیں، پہلا ہی سمجھو تے فی الحال آخری سمجھو۔ پہلا ہی اوہو ہئی تے آخری اوہو ہئی۔ ہݨ بس نفرت ہی ہو ڳئی ہے۔ تے ہݨ اڳاں واسطے تہاکوں کیا تساں سوچے کہ محبت پیار کہیں نال کرنے یا نہیں کرنا، کیا؟ اڳاں واسطے اے سوچ لیا، محبت بارے کجھ ہی نہیں ہوندا۔ ایویں بس ذلیل و خوار ہی ہوندا ہے بندہ۔ محبت نہیں کرنی۔ نہیں کرنی۔ عوام تاں آہدی ہے بھئی جیڑھا نا محبت کرنی چاہیدی ہے، ہک چھوڑ ونڄے ٻئی نال، ٻئے نال، ٻئے نال، ایویں۔ نہیں، پیار محبت او نہیں جیڑھا بس ہک شخص نال ہی ہووے۔ اتنی فرق چھڈ کے چلی ڳئی تاں چل دوسری نال، اے پیار محبت نہیں ہوندی۔ بالکل صحیح عثمان بلوچ فرمیندے پئے ہو۔ تے باقی لائف تہاݙی کیویں گزردی پئی ہے؟ ٹھیک ہے؟ لائف الحمدللہ ٹھیک وی چل رہی ہے۔ بالکل۔ بالکل ٹھیک ہی جا رہی ہے۔ اچھا، ہݨ تساں جاب کریندے وے، کیا تہاݙے کاروبار دے بارے کیا؟ کاروبار میں اتھے سر فیکٹری اچ ایڈمن۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ فیکٹری دے وچ عثمان بلوچ ایڈمن ہن تے انہاں دی سیلری تقریباً لکھ روپیہ ہوسی۔ تے باقی جیڑھا نا سنگت، اچھا، ہݨ تہاݙا کیا ارادہ ہے شادی دے بارے؟ کیا ارادہ ہے؟ کتنے سال بعد کرنی ہے، کرنی ہے، نہیں کرنی؟ تہاݙا دل جو ترٹے۔ بس شادی دی یار فی الحال تے کوئی نہیں سوچ۔ اچھا۔ تے باقی بڑے سال ہی پئے نے اتھے ہی۔ کوئی گھر والے کوئی تہاݙے واسطے رشتہ ݙٹھا ہووے بھئی یار ہݨ عثمان بلوچ جوان تھی ڳئے ساݙا، ایندی شادی دے بارے سوچوں، کوئی تہاݙے نال ڈسکس کیتی ہووے؟ نہیں، گھر والے تاں کافی دفعہ کہیا شادی کر لیندے آں، میں آکھیا نہیں، اجے تائیں نہیں۔ ساݙا بس دل اجے تائیں اتھے ہی ہے۔ حالی جیڑھی او چھوڑ کے چلی ڳئی، میں آکھیا شاید او تے چھوڑ کے چلی ڳئی، توں دل اتھائیں لئی پئے، پرلی دے بھاویں، میرا دل اتھے ہی ہے۔ پرلی دے بھاویں نیاݨے تھی ڳئے ہوون۔ نہیں، نہیں، اجے تائیں نہیں تھئے تے میرا دل اتھے ہی ہے۔ شاید اس نوں خیال آ ہی جائے بھئی میں انہاں نال کی کی کیتا۔ یار ساݙی تاں دعا ہے تیکوں پہلا پیار، پہلی محبت جیڑھا نا تیکوں مل ونڄے، اساں تاں ایہا دعا کر سڳدے ہیں۔ جی۔ باقی کوئی ساݙے لائق ہووے، اساں حاضر ہیں۔ تے باقی بہت بہت شکریہ، تساں ساکوں ٹائم ݙتے، بڑی بڑی مہربانی تہاݙی۔ تے باقی لو you تھی ڳیا، ملدے ہیں اڳلی ویڈیو۔ سنگت ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ باقی ملدے ہیں اڳلی ویڈیو اچ تے ہک ہور دوست دے نال تہاکوں ملویسوں۔ لو you تھی ڳیا۔